إذا هاجر بورق الندار نستملت نتتكون كوين جن حج زيجاتها زول عوبان حريمهم يوم إذا هاجر أوجاج أبز حزة توركي كأفريقيا روعي كوعلم دما عم ببر عسر شد شبرك تسرع أيام عم طويل لعل السنة روعتنتون ويدما لعل السنة روعتن شح كيلوغرام ورق حفص هلا يوم بما تنزل لو أنا دادي كأفريقيا خابتن حمشت هاجرات حنتن تتكون أو كرس مدرا شد شنة حمش بليون برميل ندار زحزت يام بزي مهنيات معلطاوي اللي على روعة شحبر بالندار تفرق يام كعبيت هاجرات أفريقيا حنتن تتكون طلال صفحات مريتا 3.5 مليون كاري كيلومتر يوم كاب سلطانة كوش دورستهم بركز زول بيراميدات زحازت يام كورات بيتسب إذا حوريتا من سمعكم أو أمركم من مسياتلكم الجيريا ويس قبسيم أبز فيديو أو هفت تقميتا عبيتن سلامن كم سماي زرحق السودان كرئينام كتما كارتوم بزوحات أفريقيان زنور لا ختم أيام سودان تقبالي تقاش أيام يخون بربز حجوان سودان اتان نفلت السودان يكونتن اتهاجر عودة هنات كوينا رأس ختم أكارتم حويسكا بركز ولا ختمات تفراري سم يوم يخون بربز فيديو اتحلف تصبع ختمات تخرئينام اتخوت مسرت عسر تخلط عمل زي ما الأدو سودان أبتهاجر زليوت انتاي كم زمسل كرئينام اتزاس دمم نخلتين سودان زفلالي النجر ندال علنا بمفلايم زمز أمزاز كندس سينامو كسكام ودأت زمدم سيزنهم سودان عم تحت سارة نزركة وهاجرات التراخب مسكلني هاجريام تقلل صفحات مريتا 3.5 مليون كاري كيلومتر انتقون بز حزب دما 3 مليون يوم بتوسخي لعل 500 قبيلات بسودان ينور يوم كاب تقلل حزب السودان اتهم 700 وعرباوين يوم سودان نو ياخذ بال انت را سمعكم قدم حج زنور شما يوم مخنيات نوايان اتهم دقبا سوداناوين انتقونو نروانا يلتوغز غيزوم اب سمين سودان دوب غبص سلطان زنورم حزب يوم نسعيو بهالهم هيمانتهم اللبدومن مس غبصاوين يمحاسليوم ازوم تريوم زلهم بيراميدات نزع مرأي يوم ابز حجوان بسودان لعل 200 زخونو بزحات عمتها زغصر بيراميدات يركو يوم اتم بيراميدات بمتانهم كاب بيراميدات غبص زناسون تخونو او علمنا كند سودان بركز ولا بيراميد زلو هاجر يلان نتم بيراميدات كترو انت دادليهم انه غزات ميرو يختكدلكم قدم حجي بزعا سلطانه كش سمعكم كتكونوا تخيليهم سوداناوያን مسرت سلطانه تخونو حزبታት نويا ድማ سوانا تسلطانه يوم اتسلطانه نغبصاين فرعنا سغاز زخونه نغبص زمحدره كافريكا خونه كعالمنا طنطاوين كاب زبالو سلطانات حدا يوم اذا هاجر بتفطر استعدلت هاجر يام اتتفطراو صباغا قديفنا بزحات هاجرات تزهلوانا زبلو هافتي سودان بنصا استوهاوا ነገር اليوم يتقدماي بر قيح بحر تخون سودان وشت هاجر تأتو خونه كوشت هاجر توص نغدي بزي صقم تسرحن كابت هاندو زفطر قطاو قلولا ختملط يحجز ايوم اتخالاي دم هابت نداديوم اتهاجر كاب نفس حليفا نغورو هابتا زخون هابت ندادو كرسا زحزت يام اتزحزن سودان هابت ندادي ابطوت تتقملو نيرام كاب حيالات هاجرات حنت تكون نيرايام سالساي يتبكرسا زلو ورق يوم افريكا بركز ولا ورق بموص اخاو زفلط هاجرات سودان مس بوركينا فاسو እንዳተናحنحت ኣብ 45 ብርክ ትስራዕ እያ እቶም መብዛሕትኦም ሃብታ ዝሓዙ ከተማታት ሰላም ስለዘይብሎም ዳኣምበር ብዘለዎ ሃብቲ ወርቂ ንጋና እንዶ ኣፍሪካን ስዒባ ኣብ ሳልሳይ ብርክ ትስራዕ ነይራ እያ ካልእ ሱዳን ብነጻ ዝተዓደለት ተበረከት ድማ ቅብኣት ዘለዎ መዝረእቲ ስርናይ ጡጥ ምርባሕ እንስሳን እዮም ብተወሳኺ ንመስርሕ ልስሉስ መስተ ኮስሞቲክስ ማስቲካ ዝጠቅም 700ታዊ ጋም ኣራቢክ ወይ ድማ ዕጣን ሱዳን ያና ዕዳጋ ዓለም ተቕርቦም ኮታ ሱዳን ተዘሪው ዘይውዳእ ታሪኽ كرأ زقبو زسدمن بوتاتات تقحيتو زي ودا هفت تهلو اكوا يخون امبر كو اخر حق زي كاله خونات حد نتا هاجرنا بدخنته تحلوا يركب اكوتشن 10 شمونتن سوداناوين زولعو بان خويروم زقبرو هزباون عوي منقص خص كان مراد وصيحيوم اتزحزن اتحجز لو خونات زقدد ايوم اب سودان سيفيل وراي نورن تزيولنا اكوا قرم حج انصاراو سلام نيرو ايوم اب شحن 900 سوعات سودان فلما غزنا دارخ توص جمرت أبشحن 999 سودان بزح نداد اندافريت ان عداق عالم تقروا الورق او عامتي نيروم كابشحن 999 كساكو تشحن شومونتن قطاوات هاجر عامتاوي كابشد الشخصا شومونتن ميتا عبيتير نيريوم بتوسخ بتوان سودان كابتن بقلت فزعبا زنور هاجرات افريكا او قدمتها تسرع نيرام 700 نداد سودان كابدوا خفالت هاجر ندا تقدحه بمحلالف تبونا سمين سودان زركب مصاري ندادي الاخ نيريوم كاب كارتوم 7 كيلومتر رحقه زركب الجير مصاري ندادي ابت هاجر كاب زلو مصاري تزعبه ايوم
معلتاوي لعلمية شحبر من نلادي ناي متصرع عقم اللويوم اتتكال زماناون تخون بمنقس السودانن كوربوريشن بيتروليم زبال تشاينا وتكال تحاويرهم أو كل تشحيم هانيز أمام اتبتقى قماقم قيح بحرستان تسمت صاري معلتاوي إسران حدن شحبر من نلادي ناي متصرع عقم اللويوم ازر ما أبشحن شعاتا ميتن سوساتات كمسا سرحي زحبر أم معراب سودان زركب البويز توها متصاري معلتاوي لعل 10 شحبر من نلادي صاريوم أبزن سلسة متصاري تكالس صاري نراديو بغيح بحر غيرو إنه عراق عالم زغرب إتاو عود نراد السودان بباسع إنفست تقبر تشاينا ماليجيان هندن كالوت هاقرات إيسيان كأن دعماويل تشاينايين أو كتشحن شمونتن السودان معالتاو خبر 480 كسكو 500 شحبر ميل نراد تفرني رايام إتخمشت نراد زركب كاو 7 كسكو 800 وقتاو منقستي بتوسخي 900 دما نقدو وصات هاقر يزشفن اسك حجي دما السودان كابتو قلطف قطاو قسقاس ازعن قفا نجر بحصير نرايوم السودان نداد خام محمد انداشطت عبيتا دما بزل على برك بصحم يخون بر ات نداد خالط اطحي زلا مصم ليا بخسركم كلو زي كونس كما قالو ام زباس خم زبال ات نداد تشيط زركب غنزب بخمي كم زما قالو ام منغو سمين دو السودان عاو غونص العالم سواء 500 نداد خاودو السودان زركب تخون 100 مصاري فابريكاتات اب سمين السودان يم تسريحهم الزخون اللغن مخنيا دما اتسمينو خفال نقيح بحال قربا سلا زخونه اتوصا متان كنكتوايل يوم يخون بر اتنادار تشيط زركو هافتي كاب دو ناب سمين سودان يزفسس نيروم نسعو دواويان اتخوا عدنا زغح غحزل هابت تتقمت يكونن بوال قرتا خصم جمرو كلتين سودان كيرداد از غبرن مخنيات كابتن بزحت حدا خفل هافتيوم مخنياتو قال انتن كلتا سودان زي سامع نغر ليوم نسو دما هايمانوت باهلن قطانيوم أبشحن 956 سودان كاب بعدو مجزات قبصن إنجليزن حرام سوصتيو اتمت فنان زجمر كابشحن 955 كسابشحن 970 كلتن 500 نصها زيغات الزولعن 10 شوعة عمد سن حسبيل وار غيرم يوم نتخونا التاريخ فرس سبيل وار اوف سودان اللي يذكروا ابتوان نقص هايل سلاسة كلتيوم تقالستا ودي سوا خيدم كسامع بمقوار اتخونات دويل يوم كندم بقس اتخونات حيمانة بهالن انتخون سوعة ميتاو هزو سودان عرباوي يوم بتوسخي سواء 500 زيغات تاغر صعبت امنت سلمنا انتخونو اب سمين المأخلين سودان يمزنورو كاب 500 زخون دما مبقال افريكاوያን امنت امنت كريستنان ባህላው እምነት አፍሪካ ዮም እዚኦም ድማ ኣብ ደቡብ ክፋለት ሃገር እዮም በዝሕ ዝነብሩ ይኹን በር ሱዳን ካብ ባዕዳዊ መግዛእት ሓራም ስወፀት ኣብ ሱዳን ጽልዋ ሰሜናውያን ዓውደለም ባህልናን ሃይማኖትናን ክኽበር ኣለዎ ኣብ ሃገርና ማዕረ ተጠቀምትን ጽልዋ ፈጠርትን ክንከውን ኣለና ዝበሉ ደቡባውያን ድማ ን17 ዓመታት ተዋጊኦም እዮም ኣብ 27 መጋቢት 1972 ኣብ ኣዲስ ኣበባ ዝተገብረ ዘተም እቲ ንጉስ ዝገበሮ ሽምግልና ኣብ ስምምዕነት ወጽሑ እዚ ድማ ን10ታት ዓመታት ኣብ ህዝቢ ሰላም መስፈነም ኣብ 1983 ፕሬዝደንት ጃፋር ሱዳን ብምልእታ ብሕጊ ሸሪዓ ክትመሓደር ከም ዘለዎ ኣወጀም እዚ ድማ ካብ 1983 ክሳብ 2005 ዝቐጸለ ካልእ ቅልውላ ወልዕለም ኣብ ልዕሊኡ ፖለቲካን ካልእ ጥቕማጥቕምን ከጓነጾም ጀመረ ኣብ 2011 እቲ ንነዊሕ ግዜ ዝጸንሐ ደማዊ ኩናት ደቡብ ሱዳን ነብሳ ዝኻለት ሃገር ኮይና ተመሰረተት እቲ ብደም ዝተገብረ ፍትሕ ክልተ ሃገራት ካብ ጥቕሚ ጉድኣቱ ዝዓዘዘ እዩ ደቡብ ሱዳን 7500 ሃብቲ ነዳዲ ሒዛ ሃገር ተኾነት እኳ ነዳዲ ተጻረየ ልትካል ይብላን እዩ ኣብ 2013 ኣብ ጥቓ ደቡብ ሱዳን ቤንቶ ዝበሃል መጻረይ ነዳዲ ትካል ተሃነፀት እኳ ግን ከዓ መዓልታዊ ልዕሊ 10,000 በርሚል ነዳዲ ናይ ምጽራይ ዓቕሚ የብሉን እዚ መጠን ድማ ንውሽጢ ሃገር እኳ ይኣክልን ኣብ ልዕሊ እዚ እቲ ቦታ ብዓመፅቲ ሓደጋ ስለ ዝበፅሖ እቲ ዝጻረ ነዳዲ ይንክዮም በዚ ምኽንያት ደቡብ ሱዳን መዓልታዊ ካብ 150 ክሳብ 170,000 በርሚል ዘይተጻረየ ነዳዲ ናብ ጎረቤት ሱዳን እንዳለኣኸትያ ዝተጻረየ ነዳዲ ኢምፖርት ትገብር እታ ካብቲ መሰረት ዝተወሰነ ዓመት ዝገበረት ደቡብ ሱዳን እታ ዝደኸየት ሃገር እያ ጠቕላላ ስፍሓት መሬታ 644,329 ካሬ ኪሎ ሜትር እንትኸውን 12 ሚልዮን ዜጋታት ኣለዋ ርእሰ ከተማ ጅዋ ትበሃል እንትትከውን ኢንተርናሽናል ኤርፖርት ኣብቲ ሃገር መእተዊ በሪ እዩ ካብ 2 ክሳብ 3 ዝኾና ማእኸሎት ነፈርቲ ናብ ኢትዮጵያን ካርቱምን ሓዊሱ ናብ ዝተፈላለዩ ሃገራት ኣፍሪካ በረራ ይገብራ እየን ዓለም ለኻዊ በረራ ንምግባር ፈለማ ካብ ጅዋ ናብ ከም በዓል ኢትዮጵያን ሱዳንን በረራ ክትገብር ኣለካ መዕርፎ ነፈርቲ ቱርኪ ካብ ጅዋ ናብ ኢስታንቡል በረራ ይገብር እዩ ፕሬዚደንት ደቡብ ሱዳንን ላዕለዋይ ኣዛዚ ሰራዊት ደቡብ ሱዳንን ሳልቫኪር ዝበሃል እንትኸውን ደቡብ ሱዳን ካብቲ ምስረት ክስካብ ሕጂ እንዳመርሓ እዩ ጠቕላላ ጂዲፒ ደቡብ ሱዳን ካብ 4 ክሳብ 5 ቢልዮን ዶላር እዩ 98 ኣታዊ መንግስቲ እቲ ዘይተጻረየ ነዳዲ ዝሽፍኖም 80% ህዝቢ እቲ ሃገር ኣብ ግብርናን ምርባሕ እንስሳን ዝተዋፈረ እዩ
ፍልፍል ቁጠባ ደቡብ ሱዳን ሪሚታንስን ካብ ወፃኢ ዝመጽእ ሓገዝን እዩ ኩናት ሕድሕድ ኣርማታ ሃገር ካብ ዝኸውን ጸኒሕ እዮም እታ ብስፍሓት መሬታ ካብ ቀዳማይ ናብ ሳልሳይ ብርኪ ዝወረደት ሱዳን ጠቕላላ ስፍሓት መሬታ 1.8 ሚልዮን ካሬ ኪሎ ሜትር እንትኸውን 50 ሚልዮን ዜጋታት ድማ ኣለዋ እታ ሃገር ዘመናዊ መጻሪ ነዳዲ ተሃለዋ እኳ ብዘለዋ መጠን ተጻሪ ነዳዲ የብላን እዩ እዚ ማለት ክልተን ሃገራት ከንጨብጭብ ዘይኽእል ክልተ ዕዳው ኣለወን ማለት እዩ ኣብ 2025 ዝወፀ መረዳእታ ከም ዝሕብሮ ሱዳን መዓልታዊ 200,000 በርሚል ነዳዲ ኣተፍሪ እቲ ቁጽሪ ኣብዚ ሕጂ እዋን ብዘሎ ኩናት ከም ዝንኪ ይግመት እዩ እታ ዝበዝሐ ነዳዲ ኣሰኣነት ሱዳን ገጻና ወርቂ ጌራ ኣላ ካብተን ቀንዲ ፍረይቲ ሃገራት ወርቂ ሱዳን ሓንቲ እያ ካብታ ሃገር ብዘይ ሕጋዊ መገዲ ዝወጽእ ወርቂ ብዙሕ ተኾነ እኳ ቀንዲ ፍልፍል ቁጠባት ሃገር እዩ 80% ሱዳናውያን ብግብርና እዮም ዝመሓደሩ ይኹን እምበር ብሰንኪ ክልተ ጀነራላት ዝወልዕዎ ኩናት ሱዳናውያን ተሃስዮም እዮም ርእሰ ከተማን ከይተረፈ ሱዳን ዓብ ጉድኣት በፂሕዋ እዩ ሚልዮን ዝቑጸሩ ዜጋታት ተፈናቒሎም ትሕቲ ቅርፂ ዓንዮም ጥሜትን ስቃይን በዚሑ እዩ ንኽልተን ሃገራት ሰላም ተመኒና ጉዕዞና ንቐጽል ሕጂ ኣብ ካርቱም ኢና ዘለና እታ ከተማ ርእሰ ከተማን እዛ ዓበይቲ ከተማታ ሃገርን እያ እታ ከተማ ሰለስተ ዓበይቲ ከተማታት ዝሓዘት እያ ማእኸል ፖለቲካ ዝኾነት ካርቱም ማእኸል ባህልን ታሪኽን ዝኾነት ንቡልማን ማእኸል ኢንዳስትሪ ዝኾነት ባህሬንን እየን እተን ከተማታት ብሩባ ኣባይተ ተኸፋፈላ እኳ ኣካል ካርቱም ተገይረን እየን ዝውሰዳ ኣብ ካርቱም ብመኣይተ ሸሓት ዝቑጸሩ ኢትዮጵያውያንን ኤርትራውያንን ይነብሩ እዮም ሕጂ ድማ ኣብ ኣልዲየም ኢና ዘለና ኣብ ካርቱም ብሓበሻ ዝተጨናነቐት መንደር እያ ኣብቲ ቦታ ጨናቡን ትኩስ እንጀራ ደርፍታት ሓበሻ ኣብ ካርቱም ምዃንካ ክስካብ እትርስዕን ሃውሃው ዓድኻ ናፍቆትካ ንተውፀሉ ሰፈር እዩ ናብ ባሕሬን ክንቕንዕ ከለና ብዙሓት ሓበሻ ድኳን ከፊቶም ዝነግዱላ ከተማ እያ ሳርቶ ቡቲክ ካፌ ሓበሻ ካብ ዝተዋፈሩሎም ዓውድታት ስራሕ ገሊኦም እዮም ካብ ዓበይቲ ዕዳጋታት ኣፍሪካ ድኳን ኣንዱርማን ሓደ እዩ ብጅምላን ሽርሻርን ዝሽየጡ ካብ ክዳውንቲ ክስካብ መጋየፂ ካብ ቅመማ ቅመም ክስካብ ባህላዊ ናውቲ ኣብቲ ቦታ ብበዝሒ ይርከብ እዩ ጥዑም ፉል ሱዳን ኢድካ ኣይዘቑርጡን ናብ ኣንዱርማን ተቕኒዕኹም መወቀለው እዩ እስካብ ትጸግብ በሊዕኻ ኣመስጊንካ ኣሰራርሖ ተማሂርካ ኢኻ ትምለስ ሱዳናውያን በይኖም ይበልዑን እዮም ጋሻ ኮይንካ ናብ ካፌ ክትኣቱን ከለኻ ካብ ወንበር እንዳተላዕለ ንብላዕ ነስተመዋል ልሙድ እዩ ግን ካዕ ሰቒልካ ኢድካ ከይትሰድድ ስርዓት ክህልወካ እንተደኣ ደሊኻ ተጎባጎብ ኢኻ ሙዚቃታት ሱዳን ኣብ ዝኽሪ ዘእቱ ምስ ልብኻ ክተውግዕ ዝገብር እዩ ኣንዱርማን መወቀል ዘመናዊ ሙዚቃ ሱዳን እያ ጽባቐ ሩባ መግለፂኦም ዱርማን እዩ ኣብ ጥቓ ሩባ ተኣኪብካ ምብላዕ ሻሂ ምስታይ ብሙዚቃ እንዳተዘናግዕኻ ምምሻይ መዓልታዊ ተግባር ነበርቲ እታ ከተማ እዩ ኣብ ደቡብ ኤርትራ ትርከብ ከተማ ከሰላ ትበሃል እታ ከተማ ብእምባታት ዝተኸበት ውቅብቲ ከተማ እንትትከውን ኢትዮጵያውያንን ኤርትራውያንን ብበዝሒ እዮም ዝነብሩላ ከም በዓል ቤጃ ራሻይዳ ትግረ ሚና ዓሚር ዝበሉ ዓለይታት ኣብታ ከተማ ብበዝሒ ይነብሩ እዮም ኣብቲ ቦታ ዓረብኛ ቤጃ ትግርኛ ብስፍሓት ዝረቡ ቋንቋታት እዮም ብተወሳኺ እታ ከተማ ብፍርያት ማንጎን በናናን ህብቲ እያ እቲ ብደሚቕ ቀለም ዝወቀበ ዕዳጋን መስጊድ ካቲማይን ኣርማ እዮም ከተማ ኣሎቤድ ኣደ ከተማታት እያ ትበሃል ኣብ ታሪኽ ንግዲ ሱዳን ዓቢ ዓሸራ ዕሪፋ እያ እቲ ብመህዲ ዝምራሕ ዝነበረ ሰራዊት ሱዳን ንነጻነት ዝተቓላሰላ ቦታ እያ ብታሪኽ ነበረኻ ሰሃራ ቋሪጾም ብግመል ዝነግዱ ካርቢያውያን መዕረፊቶም ኮይና ኣገልጊላ እያ ካቴድራል ኣሎቤድ ሱዳን ኣብ ትሕቲ ባዕዳዊ መግዛእቲ ግብፅን እንግሊዝን ከላ ዝተሰርሐ ታሪካዊ ካቴድራል እዩ ካብ 70-80 ሚእታዊ ካብ ገረብ ኣካቻ ዝርከብ ጋም ኣረቢክ ንዕዳጋ ዓለም ትሽፍን እያ እታ ማእኸል ግብርና ዝኾነት ከተማ ኣሎቤድ ኣፍራይቲ ትምህርቲ እያ ኣብቲ ሃገር ህኮት ዝበዝሖ ቦታ ዳርፉር ተበልናዮ እኳ ይኹን እምበር ትክክለኛ ዳርፉር ልዕሊ 30 ብሄራትን ልዕሊ 300 ዓመታት ናይ ዋዕላ ስልጣነ ዝነበራ ሰሜን ኣፍሪካ ምስ ማእኸል ኣፍሪካ ብንግዲ ተተኣሳሰር ዝነበረት ዘስደምም ተፈጥሮን ባህልን ዘለዋ ግዛኣት እያ ንሳ ካብ ግዛኣታት ሱዳን ወጻኢ ትርከብ ግዛኣት ሱዳን እያ ዳርፉር ማለት መንበሪ ህዝብታት ፉር ዝበሃል ህዝቢ ማለት እዩ ንሶም ኣብቲ ካብ ዝነበሩ ብሄራት ዝበዝሕ ቁፅሪ ዘለዎም ዜጋታት እዮም ዳርፉር ብንግዲ እንስሳ ወርቅን ጨርቃ መርቅን ትፍለጥ እንትትከውን ኒያላ እታ ዛዕቤት ከተማ እንትትከውን ብርክት ዝበለ ንግዲ እንስሳ ዝግበረላ እያ ፍትዋት ቤተሰብ ብዛዕባ ሱዳን እንታይ ትብሉ ሓሳብኩም ጻሓፉልና እስካብ መወዳእታ ዝመደምሳይ ስለ ዝነበርኩም ድማ ካብ ልበይ ከምስግነኩም ይደሊ ኣብ ዝቕፅል መደብ ብኻልእ ቪድዮ እስካብ ንራኸብ ኣብ ዘለኹም ሰላም ኩኑለይ